غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. مون کي ته افسوس آ توهان ٻنهي جي سوچ تي، روئڻ ٿو اچي. جي وڏا نه هجو ها نه ته چڱي نموني ٻڌائي ڇڏيان ها. ماڻهو به هنن جو کڄي، زيادتي به هنن سان ٿئي ۽ توهان وڙهو به هنن سان. ڪٿان جي شرافت اهي اها؟ انسان ٿيو ٻئي، ڪٿي سماج جي لتن هيٺان نه لتاڙجي وڃو. اسان کنئي آ، اسان جي ماڻهن کنئي آ، اسان وٽ ڪونهي ڪا. ته ڇا جن کڻي ويا عذرا کي؟ هي غريب آباد جي پاڙي وارن کي ڪهڙي بيماري لڳي آ؟ جيڪو اچي ٿو چئي ٿو ڇوڪري تو وٽ آ، ڇوڪري تو وٽ آ. جڏهن مان 100 چڪر چئي چڪو آهيان ته ڇوريء جي منهنجي ملائڪن کي به خبر ناهي. باقي شريف جيڪو گند ٿيو نه ان کي نصرو منهن پاڻ ڏيندو. ڇو ته اهڙا گند حل ڪرڻ نصروء جي پراڻي عادت آ. لوهه رک ته بابا ڪير سمجهائي توهان ڀائن کي. هو جيڪو نه اسلم آ وڃي شريف جي ڳچيء ۾ هٿ وڌو ته توهان سڀني کي ماريندس. ته ڇوڪري ڪا شريف وٽ آ ڇا؟ شريف اهڙو ناهي ادا. اي بابا نانگ جا ٻچا ته نانگ ئي ٿيندا نه، پوپٽ ته ڪونه ٿيندا نه. وڏي اک وارو آسلم پوري راڄ ۾ ڪجهه ڏٺو هوندئين. ڌوڙ ڏٺو هوندئين. اهو اسلم اهو ئي آ نه، جنهن وچ روڊ تي عذرا کي بي عزتو ڪيو هو. يار اها ڇوري جيڪا نڪري وئي آ، منهنجي ته ملائڪن کي به خبر ڪانهي. تون ڪو پيرو کڻ، ڳولي هٿ ڪري ڏي مان. ڇورا منهنجو مٿو ئي کائي ويا آهن ته تو کنئي آ، تو کنئي آ. سچي ٻڌايان ته مون کي ڪا خبر ڪانهي. بابا تنهنجي شيء هئي، توکان وئي. هاڻي پريشان ڇو ٿو ٿين؟ اصلي ڇورن جو ته سر ٿو وڃي، سر. منهنجو خير آ. تون مولاداد کي به هوشيار ڪر. اهو منهنجو ڪم آ. مان توسان لٽ ڌڪ ۾ گڏ آهيان. تون بي فڪر ٿي. غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. اهو الائي ايڏو وڏو ڪيو اٿئي. پٽ، تون اڃا ٻار آهين. حالانڪه مون هڪڙو نڌڻڪو ماڻهو. هن کي پناهه ڏئي پاڻ وٽ رهايو. پر يار تون اهي ڳالهيون ڪونه سمجهندين. ماٺ ڪيئن ڪيان، هيڏو پٽ ڪوڪيو ٿي، هيڏو پاڻ پٽيو ٿي، رنو ڇا ڀلا اسان مري وڃون ته اسان جي لاء به ائين روئيندين پٽيندين؟ اڙي تون پيء ناهين، تنهنجو پيء مان هان، مان. تون هتي لڪو ويٺو هين، هت سڄو راڄ تنهنجو پيو ٿو انتظار ڪري. واهه يار واهه، هل بابا هل هوڏي هل، منهن ڏي. وڏيري صاحب تو ڏي موڪليو آ ته وڃي وٺي اچ نصرو خان کي. گاد، مان ڪو راڄ جو ڪر يا تنهنجو وڏيرو مون کي پگهار ڏيندو، مان ڪونه هلندس. وڃ. منهنجا مهمان اچڻا آهن. مار اصل ڪو حياء نه ٿو چوان ٿي نه ٿي ويا ها هل بحل چار چڱا اتي ويٺا آهن مونکي موڪليو اٿن توکي ادب ۽ آداب سان وٺي اچان. او با اڳ ئي دير ٿي ويا وڏيرو ڏاڍو ڪاوڙيل اٿئي. ڏاڍو ڪاوڙيل آ. اڙي جي ڪاوڙيل آ ته پنهنجي گهر وڃي مري. توهان جو وڏيرو آ توهان جو. ڪو منهنجو وڏيرو آ ڇا؟ مان ڪونه هلندس. تون وڃ. ڪرين ڇا ٿو؟ مان وڃان ٿو منٿون ڪندو، تون وڃين ٿو مٿي تي چڙهندو. ڇا ٿو ڪرين؟ ڇا ٿو سوچين؟ هتي شريف ۽ مسڪين ماڻهو تنهنجو انتظار ڪن، هڪڙي شرابي ۽ جواريء جو، ها؟ مٿو خراب ٿيو اٿئي، کسي ويا اٿئي وار. تون ڙي هڪڙو موالي، جواري ڪنهن کي پاليو هي نوڪر کي؟ ها؟ جنهن جي ڪا اکر ڪانهي ڪندي ڪهڙو ڪهڙي آ؟ ها؟ ان جا پاڻ مون کي خبر ڪانهي ڪا؟ اڄ هلي ٿو يا نٿو هلي؟ اها معصومڙي شاهد آهي نه، ان جا ڦڪڙ مان ڦاڙيندس. اصغر وارا حوال به مان ڏيندس. هل. ڪنهن شاهدي؟ ها؟ مان سمجهان ٿو. مان سمجهان ٿو ته تنهنجو بلو به ڪرڻو پوندو. منهنجو بلو ڇا ڪندين؟ منهنجي عزت ۾ ته هٿ ئي نه ڇا ڏي. مون کي موالي سمجهين. آهيان موالي، پر ذري غيرت مون ۾ به آهي. ڦاڙيائين ڦڪڙ. ان کان پوء جيڪو ٿيندو اهو ڏٺو ويندو. هلي هل، نه ته اتي وڃي ڦاڙيائين. مان لائوڊ تي چوندس ته نصرو ڇا آهي، مان ٻڌائيندومانس. مان وڃان ٿي. هلڻ هلڻ يار ڏاڍو ڪو چيڙاڪ آهين. مان ڪيئن نه هلندس بابا، تون منهنجو دوست آهين، يار آهين منهنجو. آخر فيصلو به آ، فيصلي تي مان ڇو نه هلندس؟ ڀلي، ڀلي نه هل، مون کي ڇا آهي، بس ٺيڪ آ. يار هلڻ ڪمال ٿو ڪرين، تون انهن ڳالهين کي ڇڏ، مون کي تون اهو ٻڌاء تو تي ڀلا ڪير ڪير آيا آهن؟ سڀ ويٺا آهن، رڳو تنهنجو انتظار آ. ها ڳالهه ئي ڪانهي، ڀلي تون هل. بابا. بابا هلو نه اوطاق تي وڏيرو ۽ سڄو راڄ پيو ٿو انتظار ڪري ۽ توهان آهيو جو بيٺا الڻ سان ڪچهريون پيا ڪيو. هلو بابا ته هلون. اچو. ڀوتار جي بادشاهي جو خير بابا سائين خير ئي خير خير بابا هي ڏس نصرالله خان بابا ڇا ٿي ڪندي بابا. نصرالله خان ايڏي دير هيء خلق ويٺي آ، مون کي به موٽڻو آ، ڊهو پڙهه ٿيو، چار ڳالهيون ٿين، چار ڏينهن ٻاهر ٿا وڃون ته اڄ ملڪ ۾ داهوڙ پئي. مان ته توهان جو عام آهيان، ٻانهن ٻڌڻ وارو ٻانهو آهيان. بابا ڪمدار به اڌورو نياپو ڏئي ويو. هن ڌر مان به ڪو ڪانگ ئي ڪونه آيو. اها به شاهه لڳي جو اچي ٻڌائين. نه ته بابا اسان ته پنهنجي ڀاء جي ڏک ۾ ٻٽيا پيا. ڀلا پوء ڳالهيون ٻڌئون، سڀ ڪو آتو ويٺو آ. ڀلي بابا، مان ته اختيار آهيان، پر هن ڌر ڪو به بااختيار ماڻهو نظر نٿو اچي، جو سڀاڻي ڪا ڳالهه مڃڻي مڃائڻي پوي ته پوء؟ ويسا مان آهيان، پيارو خان آ، هوڏانهن مولوي صاحب ويٺو آ، هي غريب آباد جي محلي جا سڀ رهواسي آهن. ڌڻي هجي ته چڱو نه. سڀ ظفر ته ڦري پوء. ته جڏهن مان ويٺو آهيان نه، توهان جي فيصلي کان بابا ڪير ڪنڌ ڪڍرائيندو؟ بابا نازڻ ۽ پيارو آهن نه، فيصلي کان ڪير ڪنڌ ڪڍرائيندو؟ بابا تون منهنجو وڏو هين ابو هين، منهنجو ڏهه ظفر آ، منهنجو فيصلو انهن سان ٺهي. هي ڪو منهنجا ڏوهي ٿوري هين بابا. هنن سان ڳالهه منهنجي ٺهندي ئي ڪونه. اسان به چئن چڱن جا هٿ ڌورايا، سکيا آهيون. ظفر کي لاڪب مان گهرائڻ ڪو مسئلو ته ڪونهي. توهان جو ته حڪم هلندو. شايد صوبيدار وٽ عرض اسان جو به هلندو. بابا ان ۾ سوچڻ جي ڪهڙي ڳالهه آ. توهان ته ڌرين جي کير وارا آهيو. بابا ظفر ڪير، مان ڪير يا پيارو ايندي خان ڳالهه ئي آ. نه مان ڳالهه سڳي ناهي. ياد ڪر اهو وقت. ڪالهه به ٻڪري پنهنجي پائي ٽنگي هئي، اڄ به ٻڪري پنهنجي پائي ٽنگبي ها. ڪيئن الڻ خان؟ مار الڻ موالي مان وري الڻ خان. نصرالله خان لي ڇڏي منهنجي ٻيو به آهي. ظفر پاڻ اچي نه ڀاء. باقي ههڙيون اسان جهڙيون ٻوٿڙيون ڇا ڪنديون، اسان ماستر جي ٽوپيء ۾ سرمو گهوٽينداسين ڇا؟ ابا ظفر پاڻ ماريو آ نه. خون پاڻ ڪيو اٿس نه، اهو اچي با. اسان نه با، اسان جي ڳالهه نه، ظفر ايندو، اهو اچي ها. يا ماستر. واهه ڙي علڻ خان تنهنجا فيصلا. ٺيڪ وڃي ذرا کي وٺي آ ٿاڻي تان. معنيٰ بيدار خان کي ڪڍي اندر ڪري. نه با، بدلي ۾ نه، بدلو ڪار نه آهي با. مان نه، نازڻ کي موڪليو، نازڻ کي. ماستر ايندو پاڻ بس. بابا تون وڃ، ڀلا توکي ڇو ويهارين، ڪهڙي ڏوهه ۾ توکي ويهارين؟ رئيس جو حڪم اٿس، رئيس جو. ڪير ٿيندو آ صوبيدار؟ ٺيڪ آ مان وڃان ماستر. اڙي اڙي موالي، اڙي ڪيڏانهن پيو وڃين؟ نه پڇا نه ڪڇا. تون ڇا لاء ٿو پڇين خانڻ؟ تون ڪير ٿيندوئين مون کان پڇڻ وارو هان؟ پڇان ٿو ڪير؟ مان ڪٿي هان؟ ٿاڻي تي هان، ٿاڻي تي. ٿاڻي تي هان؟ مان به چوان ته هتان سامهون ڪتا پاسو ڪري ڇو ٿا لنگهن؟ سينو کليو پيو آ، لاف ٿي لڳي پئي. ڪيائين گنڊا ايڪٽ ۾ چالان. اها گهوڙي جو سنب سائين هڻي منهنجو منهن سڄائي ڇڏيو سائين. وڏيري کي چيم ته چاچا وڏيرا مون کي ايڏا ٿاڻي تي نه ملاء، منهنجو خانڻ سان ڀنگ جي چڪيء تي وڏو تڪرار لڳو پيو آ بابا، جهيڙو آ، دنگل آ. پر نه مڙيو، ڀلي مون کي چالان ڪر. وڏيرو پڄندوئي. اڙي علڻ تون آهين؟ ها سائين مان آهيان علڻ. پوء روئين ڇو ٿو؟ روئان انهي جي ڪري ٿو. ترجيح ڏسي ويندس. هي مون کي گنڊا ايڪٽ ۾ چالان ٿو ڪري. نه بابا، اڄ ته تون وڏيري جو خاص ماڻهو ٿي آيو آهين. تو لاء اسان وٽ عزت آ. مون سان ته هيتري ڪئي اٿو، پر جي وڏيرو پاڻ اچي ها ته توهان ٽنگيوس ها نه. ڪا نه، ٿورو ڏسبو آ ته ڪير ماڻهو ڪهڙي ڪم سان آيو آ. فيصلي تي هوندو، وڏيري جو خاص ماڻهو آ. وڏيري مون سان پاڻ به ڳالهايو آ. مهرباني سائين تنهنجي وڏي مهرباني الله ڪندو اسان جي ڳوٺون پاڻ ۾. هڪ ڪهاڻي آ ڳوڙهن هاڻي آ ساري سماج لئي سبق بڻبيون هڪ ڪهاڻي آ ڳوڙهن هاڻي آ ساري سماج لئي سبق بڻبيون غريب آباد جون ناريون غريب آباد.